अस्सलाम वालेकुम प्यारे बच्चों, कैसे हो? आज हम अगली मैच करने वाले हैं, तो आप मेरे साथ पढ़िएगा। अऊजु बिललाहि मिनश्शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बा ज़बर बा साद ज़बर सा बसा रा ज़बर रा बसरा وقفاً بصر را پیش رو سین پیش سو روسو لام دو پیش لون رسول وقفاً رسول با زبر با شین زبر شا بشا رادو زبرا بشرا وقفا بشر با زبر با شين زبر شا بشا رادو زبرا بشرا وقفا بشرا سين پیش سو را پیش رو سرو را دو پیش رون سرور وقفا سرور کاف با پیش کب را کھڑا زبر را کبرا وقفا کبرا همزه را زبر ار سين لام زير سل ارسل وقفا ارسل قاف را زبر قر يا زبر يا قرية دادو زير تن قرية وقفا قرية قاف را پیش قر همزة كرا زبر آ قرآن نندو زبرنا قرآنا وقفا قرآنا فارا بيش فر قاف ألف زبر قا فرقا نندو زبرنا فرقانا وقفا فرقانا پیارے بچو، اب میں رواں کے ساتھ پڑھ رہا ہوں، آپ میرے ساتھ پڑھیے گا۔ بصر وقفا بصر رسول وقفا رسل بشرا وقفا بشرا سرور وقفا سرور كبرى وقفا كبرى أرسل وقفا أرسل قرية وقفا قرية قرآنا وقفا قرآنا فرقانا وقفا